عزوز سلامتانا تقبلون نايزا يوتيوب channel تعزبتي كم تصنحون نزقوان زدنا زيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركت زبلوا وانا حبريتاتات نابيتو مستصعنو اقدموا ملقتو دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع ترسعون. بريزيدنت أمريكا دونالد جي ترامب مس إيران زتقبر سممع مبزحتو بدردر كم تزازم بمقلات ملصابو بهرموز كم زخفت أفليتوم. بريزيدنت أمريكا دونالد جي ترامب مس إيران زتقبر سممع مبزحتو بدردر تزازم مخانو بمقلات مس قدما منستر إسرائيل بنجامين نتانياهو زقبرو ناي تليفون زررب عوت مخانو نافليتلوم. ات بريزيدنت نتانياهو زي تغالل كال مسكالوت مرحت ماخلاي مبرق اب زقبرو ناي تليفون زررب عوت مدره كم زكايدون املكيتو يركبالهم. از حدش سممع مخفات مصابو هرمز زغتقالل مخانو دما ينقر. ات خوينات كابز جمر نزحالفو سلستا وارح بتهران تعاطي زصنحم ناهغراو قرب ندادي وسان مصابو مخان زفلتي يخون امبر ترامب اب اوان كنات ايران نيكولاس اوا اصوار نخيتركبن صورع مرغص كان تغبرم بزعبا نيكولراو بروجرام ايران بزعبا زحج زكايل زلو سممع ابزهابو مبرهجن والا حنتي ايتقسن زلوم. ترامب اب ترو سوشال غصو ابزلطفو ملختي اب اوبال اوفيس وايت هاوس مسمرحت زوباتات ازي صبق ناي تليفون علال كم زغبري غليطو وسيخو دما از سممع امونغو امريكان اسلاماويت ريبابليك ايران كالوت هاغراتن بعبيو زتدرادر خوينو ناي موداتا مصداق يصبالو كبلون غليطلوم. بوغن اسرائيل غن نوعلات تسممع بزملكات كبيس كفتاتات كم زلو يزغلص. قدما منستر اسرائيل بنجامين نتانياهو تمال مشات مسمرحت منغست تمرت سبا سلطان صدتان اكيبو اب تمساسال غداي تزاراري بيركبالهم ولا كاب وغن اسرائيل سكفتاتات انتهالوا ترامب مس اسرائيل ومزن زغبرو ركب اونتاو مخاني صحيفو زلوم. مسكدما منستر اسرائيل بيبي نتانياهو زغبركو ناي بحتي ناي تليفون زررب ازي صبقين يركبل ترامب غليصو يركبالهم. ناي موداتا زرزر ناي تسممع ابزو وانزي يزتيلالو اب قرب اوان دما كغلصيو بزيكا كالوت بااتاتات ناي تسممع وشمت هرمزون كفوت كخون يلوم. از خمزيلو اندهالو حادثو مزيتتقس بعال سلطان اسرائيل بزعبا سممع امريكان ايرانن عام يقسو كفتو غليصلوم. ات بعال سلطان تلفزيون channel 12 ابزهابو مغلصي ات يندف زلو سممع حماقي كبر غليصولوم. ات بعال سلطان تهران وشمت هرمز كاب نيكولاساو اصوار زينس اصوار غيرا كتقملو كم تغل زر انزمرن مخانو ات بعال سلطان غليصولوم. اتو سمو زيتتقس بعال سلطان وسيخو بريزيدنت امريكا دونالد جي ترامب ات سممع عبسن قطبا زتمركوس كخون كم زخالي امن يلوم. از مالت اب نيكولراو بروجرام ايران زغبر زخونه يخون لوطي وي مقصصار دردر نز وسان مسمر مع عالم وشمت هرمز مخفات كم زكاليو ات بريزيدنت املكيتلوم. امو داتا كم تبع سلطانت نتا channel زينا زغلصو دحر مززام از قدماي معراف سممع زغصل معراف انتاي كم زخون كساب حجي زفلط نصور نغير يلن كبلي غليصو زلوم. نابتخالي زينا مسن نسجر سراويت مكلخال إثيوبيا صمدو بزبل حدش منقسقاسا بيلو ابلعل الالاونت هاجر زفطر حدغا نممكات دلو مخانون قدم سغمت موسادو ابتا هاجر نزركبو ناي وصاو دبلوماسياتات وتادراو حلفتن بوغعي كم زحبرو منغليصو. دايركتور ركبات وصان مكلخالن وتادراو متحبارن إثيوبيا ميجر جنرال تشومو غموچو اب هاجراو تلفزيون ابزهابون 21 دقائق على محتت نمنقسقات صمدو صرل الاونت كبل غليصوم. اتوم نتي حسابنا مريت نمراد زسرحو زلو كم سم اب حوز فسس كفسيوم كبل دما تسمع لهم. ازي بحد العلواي بعد سلطان مكلخال هاجر زتوهب مغلصي كاب استفالاليو تقاومت غجلتات إثيوبيان كاب سودان ايرتران زمصو القسبات اب كتما بورت سودان اخيبا خكايدو زر فيديو ام محبراو مرخبي دحر مزرغحو دحر حيدت معالتات زتسمعيو. اتي نتفصام زر فيديو هدمونا تي في اب تبهالنا يوتيوب channel زتزرغح كوينو مجنر جنرال تشومو غمچو نزي صمدو باكالات إثيوبيا ابراخ نفرعون زهابو غجلتات كباب نزفطر وكبل كونين ويركبالهم. سراويت مكلخال إثيوبيا اب تهاجر نزالو ناي وصا وتهدراو حلفتن بناي غزا رؤسو مسمر سفيح رديت كم زهابن صباح هاجر نمدحان عابي وتهدراو سغمتي اب زوسدلو اوان ناي زخونه سب فقاد محتاج زيد الوالا كوا تخونه اتناي وصا دبلوماسياو محبرسب بزعبا هاجر نخفلت زعلم مخاني غليصو زلوم. از ناي مكلخال متنققتا امونغو إثيوبيان سودان زنبره دبلوماسياو وطري ابز تغادزلو وان زوصاي
ኣብዚ ሓለፈ ወርሒ ሚያዝያ ሰራዊት ሱዳን ካብ ኢትዮጵያ ዝመጻ ሰብ ኣልቦ ነፈርቲ ድሮናት ሕቡራት ኢማራት ዓረብ መጥቃዕቲ ፈጺመን ክብል ክኸስስ እንከሎ መንግስቲ ኢትዮጵያ ድማ ነቲ ክሲ መሰረት ዘይብሉ ብምባል ነጺግዎ እዩ። ሱዳን ማእኸል ዝተፈላለዩ ጸረ ኢትዮጵያ ሓይልታት ኮይና ከም እተገልግል እውን ከሲሱ ነይሩ። እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ሰራዊት ሱዳን ካብ ኢትዮጵያ ዝመጻ ድሮናት ሓሪሙ ከም ዘውደቐ ሓቢሩ ይርከብ ኣሎ። ሰራዊት ሱዳን ትማለ ኣብ ዘውፅኦ መወጋዓዊ መግለጺ ኣብ ደቡባዊ ምብራቕ ኣውረጃ እታ ሃገር ኣብ ጥቓ ከተማ ኤዳማዚን ካብ ስግር ዶብ ጎረቤት ሃገር ኢትዮጵያ ዝመጸት ጸላኢት ዝኾነት ሰብ ኣልቦ ነፋሪት ድሮን ከም ዘውደቐ ኣፍሊጡ ዘሎ። ናይቲ ከባቢ ናይ ዓይኒ መሰኻኸር ንጋዜጣ ሱዳን ትሪቡን ኣብ ዝሃብዎ ሓበሬታ ከም ዝገለጽዎ ትማሊ ሰንበት ንግሆ ምክልኻል ኣየር ሱዳን ኣብ ሰማይ እትበርር ሰብ ኣልቦ ነፋሪት ንምውዳቕ ስጉምቲ ኣብ ዝወስደሉ እዋን ኣብ ዝተፈላለየ ከባቢታት ከተማ ኤዳማዚን ዓው ዝበለ ፍንጀራ ከም ዝተሰምዐም ገሊጾም ዘለዉ። እዚ ሓድሽ ፍጻመ ምፍሻል ሰብ ኣልቦ ነፋሪት መንግስቲ ሱዳን ኢትዮጵያ ኣብቲ ልዕሊ ሱዳን ዝተፈጸመ መጥቃዕቲ ቀጥታ ተሓባባሪት ምዃና መርቱዕ ኣለኒ ዝብል ወግዓዊ ክሲ ድሕሪ ምቕራቡ ድሕሪ ሰሙናት ዝመጽእ ዘሎ እዩ። ኣብቲ እዋን ካርቱም ኢትዮጵያ መንገዲ በረራ መዕርፎ ነፈርቲ ባህር ዳር ንሰብ ኣልቦ ነፈርቲ ብምምዳብ ኣብ ግዝኣታት ካርቱም ኣልገዚራን ብሉ ናይልን ሰሜን ኮርዶፋንን ኣብ ዝርከቡ ሲቪላዊ ዕላማታት ከም ዘጥቅዑ ጌራ ክትብል እያ ትኸስስም። ናብ ተኻሊ ዜና ምስ ንሰግር ኣብ ኤርትራ ሓድሽ ሕጉስ ዜና ተሰሚዑ ይርከብ ኣሎ። መንገዲ ኣየር ባድር ካብን ናብን ኣስመራ ንግዳዊ በረራታት ከም ዝጀመረ እውን ተሓቢሩ ይርከብ ኣሎ። መንገዲ ኣየር ባድር ሓድሽ ስሩዕ ንግዳዊ በረራታት ካብን ናብን ኣስመራ ከም ዝጀመረ ኣበሲሩሎም። እዚ ምጅማር በረራ እዚ እቲ መንገዲ ኣየር መስመራቱ ኣብ ዘስፋሓሉ ዘሎ እዋን ዝመፀ ኮይኑ ኣብ ቀረባ እዋን ናብ ኢስታንቡልን ካይሮን ሓድሽ መስመራት ከፊቱ እዩ። ኣብ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ኣስመራ ኣብ ዝተኻየደ ናይ ምብሳር ስነ ስርዓት ላዕለዎት ሰበስልጣን ክልቲአን ሃገራት መራሕቲ እቲ ትካልን ተረኺቦም ነይሮም። ዋና ዳይሬክተር ሲቪል አቪዬሽን ኤርትራ ኣቶ ጳውሎስ ካሕሳይ ኣብ ዘስምዕዎ ቃል እዚ መንገዲ ኣየር ባድር ካብ ፖርት ሱዳን ናብ ኣስመራ ዝጀመሮ ንግዳዊ በረራ ናብ ሃገራት ኣፍሪቃ ማእኸላይ ምብራቕን ንዝጓዓዙ ገያሾ ሰፊሕ ተወሳኺን ምርጫታት ዝፈጥር ምዃኑ ገሊጹሎም። ኣምባሳደር ሪፐብሊክ ሱዳን ኣብ ኤርትራ ኡሳማ ኣሕመድ፣ ዋና ዳይሬክተር ሲቪል አቪዬሽን ሱዳን ኣቡበከር አልሲዲቅን ዋና ሓላፊ ፋይናንሳዊ መንገዲ ኣየር ባድር ታሪቅ ኣሕመድን ብወገኖም ኣብ ዘመሓላልፎ መልእኽቲ እዚ በረራ እዚ ንግዳዊ ረብሓታት ካብ ምምጻእ ሓሊፉ ኣብ መንጎ ህዝብታት ሱዳንን ኤርትራን ዘሎ ሕውነታውን ምሕዝነታውን ዝምድና ንምዕባይ ምሕያልን ዕዙዝ ኣበርክቶ ከም ዘለዎም ኣስሚሮም ኣለዉ። እዚ ብሱዳናውያን ሰብ ሃብቲ ዝውነን ኣብ 1997 ዝጀመረ ኩባንያ ኣብ ዝቐረባ እዋናት ተበጻሕነቱ ንምስፋሕ ዓበይቲ ስጉምታት ክወስድ ጸኒሑ እዩ። እቲ ትካል ምስ ቱርኪ ኢስታንቡል ዘራኽብ ሓድሽ መስመር ምኽፋቱ መርበባት በረራቱ ንምዕባይ መሰረት ዘንበረ ክኸውን ከሎ ቀጺሉ ድማ ናብ ግብፂ ካይሮ ዝገብሮ በረራታት ብምጅማር ንመገሻታት ኣብዚ ዞባን ኪኒኡን ዓብዪ ምቅላል ፈጢሩሎም። ሕጂ ድማ ኣስመራ ክፋል ናይዚ ስትራቴጂካዊ ምስፍሕፋሕ ብምዃና ምስቶም ቅድሚ ሕጂ ዝተመስረቱ መስመራት ካይሮን ቱርክን ክትተሓሓዝ ምዃና ይግለጽ። እቲ መንገዲ ኣየር ኣብ ናይ ፌስቡክ ገጹ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ምስ ኣስመራ ዘተኣሳስር መስመር ብምኽፋቶም ኩርዓት ከም ዝስምዖም ድሕሪ ምግላጽ እዚ መስመር እዚ ንርክብ ክልቲአን ሃገራት ዘደፍዕ ጥራሕ ደይኮነም ናብ ካልኦት ዓለም እውን ማዕጾታት ዘርሑ ምዃኑ ገሊጹ። እዚ መንገዲ ኣየር ንኣስመራ ምስ ኢስታንቡል፣ ካይሮ፣ ጁባ፣ ኣዲስ ኣበባን ጅዳን ሪያድን ዝኣመሰሉ ብዙሓት ኣህጉራውያን መዕርፎ ብቐጥታ ከራኸባ ምዃኑ እውን ሓቢሩ። እዚ በረራ እዚ እታ ድሩት ኣህጉራዊ በረራታት ከም ዘለዋን እትገልጽ ኤርትራ ዓብዪ ፍታሕ ክኸውን ተፅቢት ይግበር። መንገዲ ኣየር ኢትዮጵያ ካብ መስከረም 2024 ጀሚሩ በረራቱ ናብ ኣስመራ ድሕሪ ምቁራፁ ገያሾ ብሰንኪ ቀጥታዊ በረራታት ዘይምህለው ብዱባይ፣ ካይሮን፣ ኢስታንቡልን ኣቢሎም ክሳብ 17 ሰዓታት ዝበጽሕ ናይ ትራንዚት ጉዕዞ ክወስዱ ተገዲዶም ጸኒሖም እዮም። ኣብዚ ሓለፈ ሳምንታት ኬንያዊ ኩባንያ ኣስትራል አቪዬሽን ናይ ጽዕነት በረራታት ካብ ናብን ኣስመራ ክጅምር ከሎ መንገዲ ኣየር ኢትሓድ እውን ካብ ሕዳር 2026 ጀሚሩ ናብ ኣስመራ 4 ግዜ ሰሙናዊ በረራታት ንምጅማር ስትራቴጂያዊ ውጥን ከም ዝሓንጸጸ ምፍላጡ ይዝከር። መንገዲ ኣየር ባድር ቀንዲ መደበሩ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ካርቱም እኳ እንተኾነ ድሕሪ ምጅማር ውግእ ሕድሕድ ሱዳን ግን ካብ ፖርት ሱዳን እናነቐለዩ በረራቱ ዘካይድ ዘሎም። እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ኤርትራን ኣሜሪካን ኣብ ሓድሽ ምዕራፍ ይኣትዋ ከም ዘለዋ ማርኮ ሩቢዮ ገሊጹ ይርከብ ኣሎ። ናይ ኣሜሪካ ናይ ወፃኢ ጉዳያት ሚኒስትር ማርኮ ሩቢዮ ብኣጋጣሚ መዓልቲ ናጽነት ኤርትራ ዮሃና ድሕሪ ምባሉ ንሰላም ቀርኒ ኣፍሪካ ምስ ኤርትራ ብሓባር ከዓዩ ኣበርቲዑ ክሰርሕ ምዃኑ ሎሚ 24 ግንቦት 2026 ኣብ ዘውፅኦ ጽሑፍ ኣረጋጊጹሎም። ንመላእ ኤርትራውያን ኣብ ውሽጥና ኣብ ኣሜሪካን ካልእ ሃገራትን ዝርከቡ እንኳዕ ንመበሳሳን 5 በዓል ናጽነትኩም ኣብፀሓኩም ብርሑስ በዓል ናጽነት
ክኾነልኩም ይምነ ድማ ኢሉ ማርኮ ሩቢዮ ነዚ ዕድል ዝተጠቒሙ ድማ ንተወፋይነት ኤርትራውያን ኣብ ታሪኾምን ባህልን ዘለዎም ትብዓትን ዘነቓቕሕ ዓሚቕ መንፈስ ብግቡእ ንርዶ ኢና ስለ ዝኾነ ድማ ኣብ ቀርኒ ኣፍሪካ ንሰላምን ብልጽግና ሓበራዊ ተበግሶ ወሲድና ክንሰርሕ ኢና ብምባል ምስጋንኡ ገሊጹሎም ኣብ ዝቕጽሉ ዓመታት ኣሜሪካ ምስ ህዝብን መንግስትን ኤርትራ ዘለዋ ርክብ ብዕቱብ ሒዛ ዝያዳ ንምጥንኻር ክትሰርሕ ምዃና ብኣጋጣሚ መዓልቲ ናጽነት ኤርትራ ተጠቒሙ ዘመሓላለፎ መልእኽቲ ምዃኑ እውን ሓቢሩ ይርከባሉ إذا بزخون الأوان دما أمريكا مس إيرترا كتكايدو مديباتو أبزل هنات تصمدو صنيعة كمزلا بريزيدنت ترامب أرجع جيتو قبل وكيل ستيت ديبارتمنت دامين أبزس محمد رحبيرو بريزيدنت أمريكا دونالد جي ترامب نصنعات نايمة ختياتان حزب إيرترا دحر مدناقو هاجرون إيرتران نغرميت بمتمات هنات تصمدو خكايدا زعل لما أقدمو أبزق روبوت ألب صنيعو كمزلا يحبيرو ات بريزيدنت قدم قال أوارح نا بريزيدنت إسياس أفوركي أبزز صحفو دبلابم أمريكا أبزقتا وخنوتات معبالتات قرن أفريكان كيح بحرن مسير ترى بحبار السرحة لمن قد من داي كتكايد قربت مهلوا قاليص ومنبارو يذكر ات أمريكا بريزيدنت نز حبريتا ذهبا باقت أمزخرنا صنت إيرترا ناب حزب منغستن إيرترا أبز سددو ملخت دماي بريزيدنت ترامب توسخ حزب منغستن أمريكا نزبتات منغستات إيرترا يوهانا انكو عنا بعلته ناصنتكم أبقعكم يبل بمبال سناي منيتو قاليصلهم ات مراحي أمريكا حزب إيرترا لألونتن محلاو زريو صنعاتن حدنتن بأدنقوت كم زغلصو دما أفليتيو يزركب زلهم مباركس كبرات تعزبتي نزقوان زدلنا حبريتاتات نزي مسنين بخالي زيناس كان الرخب سلام